السلام علیکم، میں تہاݙا اپݨا لطیف عباس، پریس کلب جلال پور پیر والا توں۔ میری ویڈیو اے پوری ݙیکھسو۔ اگر ویڈیو ݙیکھݨ توں بعد وی کوئی ہیلپ نہ کر سڳسو تاں ویڈیو شیئر لازمی کریسو کہ کہیں دوست ایسے تک پڄ ونڄے کہ جیڑھا او اے تلے لڳے فوٹو بلال صاحب the help کر سڳے۔ بلال صاحب ہن سئیں، وستی بہاراں دے رہائشی ہن، بزرگ ہن۔ اے پھیری تے، موٹر سائیکل پھیری تے اپݨا اے قلفہ کون آلا تے سیویاں آلا لیندن دیہات دے وچ، جتھاں رش ہوندے، جتھاں اے ڈھیریاں چودیاں پیاں ہوندیاں داݨے دیاں، کیونکہ ہݨ کݨک دا سیزن ہے۔ اے اتھاں کل بن دے اتے کھڑے ہن تے انہیں کہیں جا جیویں ونڄݨا ہوندے، ویندے پئے ہن تے موٹر سائیکل سٹارٹ کیتے نے تے انہاں دی موٹر سائیکل کوں بھا لڳ ڳئی۔ اور اللہ معاف کرے، فوٹو وی تلے لڳا پئے، بھا ایسی لڳی ہے کہ انہیں دا جیڑھا سامان آ پھیری آلا، یا جیڑھا قلفہ لئی ودے ہن، یا جیڑھا سامان چائی ودے ہن، اوں کوں وی بھا لڳ ڳئی ہے۔ میرا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ کہیں دوست تک اے ویڈیو ویندی ہے تاں ایں بزرگ the help کرݨ انسانیت طور تے ساݙا تہاݙا حق بݨدے۔ کیونکہ اڄ اے بندہ مایوس ہے، اپݨے گھر دا آپ مختیار ہے، جیندے چھی ٻال ہن، ݙیکھو اوندے گھر دا خرچہ ہوسی، او آپ وی بزرگ ہے، اے عمر کرݨ دی نہیں ہوندی۔ اگر اولاد جوان ہووے، کرݨ آلی ہووے نا، اے عمر گھر اچ ٻہہ تے اولاد کوں مشورے ݙیوݨ دی، گھر اچ ٻہہ کے اپݨے گھر کوں سنبھالݨ دی ہوندی ہے، اولاد کر کے ݙیندی ہے۔ لیکن خیر، اللہ پاک کوں جو منظور ہوندے، اوہو تھیندے۔ اے بزرگ محنتی ہن ٻہوں، اور انہیں دا ٻہوں زیادہ نقصان تھئے، کیونکہ جیڑھا سسٹم کیتی ودے ہن، اوندے وچوں 500، 800، 1000، حد 1200 بچا ویندے ہوسن، اپݨے گھر دا سرکٹ چلیندے ہن۔ اڄ بے روزگار تھی ڳن، او وی ہک چھوٹے جہے حادثے دی وجہ توں۔ اور میں آہداں کہ میں ایندا نمبر وی مینشن کریندا پیاں، جتنا دوست اے ویڈیو ݙیکھݨ آلے ہن، جتنا دوست اے ویڈیو ݙیکھݨ آلے ہن، ایں بزرگ دی جتنا تھی سڳدی ہیلپ کرو، 100 تھیندی ہے، 200 تھیندی ہے، 500 تھیندی ہے، 1000 تھیندی ہے، کیونکہ ݙیکھو جیڑھے حالات ہن، جیڑھی مہنگائی ہے، کوئی یکدم ہک بندہ، ݙو بندے ہیلپ نہیں کر سڳدے، کیونکہ ہر بندے اپݨا گھر چلاوݨے، مہنگائی، پٹرول ڈیلی بے ڈیلی ودھدا ویندے، ہر سامان، ہر راشن، ہر چیز ودھدی ویندی ہے۔ اپݨا وی گزارا کرݨ ٻہوں مشکل ہے، لیکن انسانیت وی کوئی شے ہوندی ہے۔ اگر ایں اساں انسان دی، بزرگ the help کر ݙیسوں نا، اے وی ساݙے کیتے، تہاݙے کیتے دعا کر ٻاہسی، اے میرے اللہ، کہ میں بے روزگار تھیاں، میکوں ولا تیݙی مخلوق نے، تیݙی عوام نے میکوں ہیلپ کیتی ہے، ولا میں اوہا بائیک گھدم، ولا اوہا کم سٹارٹ کیتے، میں اپݨے پیریں تے آپ کھڑا تھی ڳیاں، کیونکہ یکدم بندہ سنبھل نہیں سڳدا، کیونکہ انہیں دا جیڑھا نقصان ہے، او میرے اندازے مطابق 60 توں 70 ہزار روپے دا نقصان ہے، جیڑھا انہیں واسطے ٻہوں مشکل ہے، ٻہوں مشکل ہے اور ٻہوں وݙا نقصان ہے۔ انہیں واسطے ٻہوں وݙا نقصان ہے۔ اڄ ݙیکھو، موٹر سائیکل چائنا ہے، 1 لکھ توں اتے ڳیا کھڑے۔ چلو، بزرگ دا چائنا موٹر سائیکل وی ہووے، تاں سیکنڈ ہینڈ وی گھنݨ ونڄو شو روم توں یا موٹر سائیکل منڈی توں، کم سے کم 40 ہزار، 50 ہزار، 60 ہزار تک چائنا دا موٹر سائیکل ملدا ہے۔ اور اے میکوں ݙساؤ کہ جیڑھا بندہ 1200، 1300 یا 1000 یا 800 کماندے، او اپݨے بجائے گھر the circuit چلاوݨ دی کوئی جمع پونجی کٹھی نہیں کر سڳدا، کیونکہ چھی اوندے ٻال ہن، اوندے تے ٻیاں ذمہ داریاں وی ہوسن، خوشی غمی ہے، اولاد دی ݙیکھ بھال ہے، ٻیاں وی ہوسن، او یکدم اپݨے پیریں تے آپ کھڑا نہیں تھی سڳدا۔ ویڈیو بݨاوݨ دا میکوں مقصد ایہو ملے کہ میں آہداں کہ متݨ میں سواں یا کوئی کہیں دوست سواں، کوئی انسان اٹھی کے ایں بزرگ the help چا کرے، کیونکہ قطرے قطرے نال دریا بݨدے۔ دیہات دے لوگیں کوں وی میں ریکویسٹ کریساں کہ اگر اے بزرگ ولا ایہو پھیری لا کے، ایہو قلفہ، ایہو فلودہ لا کے تہاݙی ڈھیری تے آندے، تہاݙے گھر آندے، تہاݙے کنے ٻیا کجھ نہ تھیوے، 10 کلو داݨے وی ݙے ݙیو نا، 10 کلو، 15 کلو، ایں بزرگ the circuit چل ویسی۔ میں امید کرینداں اپݨے جلال پور دی عوام کنے کہ ایں بزرگ the help ضرور کریسو، ضرور۔ میں ایندا نمبر وی مینشن کریندا پیاں، ایندے نال رابطہ وی کریسو اور ایکوں حوصلہ افزائی وی ݙیسو کہ رب تعالیٰ ہے پیا۔ کوئی نہیں، اے نقصان تھی ڳئے، اللہ پاک کیا پتہ تہاکوں کہیں وݙے نقصان توں بچایا ہووے، اللہ پاک تہاکوں ایندے ازالے ٻہوں کجھ ݙیسی، ٻہوں کجھ۔ اور مہربانی ہوسی جناب دی اگر کوئی بھائی دی، ایں بزرگ دی کوئی بھائی ہیلپ کر ݙیسی تاں۔